امام غزالی رحمت اللہ علیہ فرمائی وہی کچر انسان دا مرگ پا دولت لاسی دیشو دا دنیا تمام بادشاہان بجوندی وے کچر انسان دا مرگ پا بدماشی خلاسی دیشو فرعون و حامان بجوندی وے کچر انسان دا مرگ پا نیک اعمال خلاسی دیشو تمام پیغمبران بجوندی وے مرگ ہوتا سی پیاری دا شام نوش کئی قدم نوش کئی غریبیم نوش کئی پاشائیم نوش کئی ورکیم نوش کئی ظالم نوش کئی بڑھام نوش کئی زنانم نوش کئی نوجوانم نوش کئی قدیبہ کی راشی عیسیٰ علیہ السلام دا زمانی واقع غوری کابل اخبار من کتاب غیرہ رسترا عیسیٰ علیہ السلام پیو زنگل کے روانو ناگہانے پیو کو پریبانی نظر پریوتلو عیسیٰ علیہ السلام آگے کب کو پریسر رکوشلو عیسیٰ علیہ السلام دا اللہ رب الجلال پر دربار کے درخواست کو کریم ربا زددے کو پریسر یوسو خبر کل بارنا دا اللہ رب الجلال جانب وقت امر ملوشلو اے زمان پیغمبر خبر ورسرو کا عیسیٰ علیہ السلام آگے کو پری آوازوں کو اے کو پریدارا تمہا سناری نہیں کزنا نہیں تباشاوی کتگداوی تزانی کتزوروی تسخیوی کتبخیوی آغا کو پریوت دا اللہ رب الجلال پا اذن سرد اویا شلائم کو پریلگ یاد بیان کئی اے دا اللہ پیغمبرا زیو سخی بادشاہ ما زماد سخاوت چرچا پتول دنیا تخوروا زداسی باشاو ما چیڈیر باشایان زمازیر فرمانو ما بلولا نظر مسکنانو لپذر کن دینارو نور کوئی ما بزر بربند لجامی ورکولے ما بزر بربند لجامی ورکولے زر بربند لمن روٹی ورکولا اللہ رب الجلال لانا دیر خشت بادشاہی را کنوا لیکن وما دا بدبختی وچی کم اللہ دا تمام نعمت نمال را کر اما آغا اللہ نے پیجندلو دا بادشاہی پنشک سور آنما دا بادشاہی پنشک پروتما پدی دنیا کے میں عمر پیری دلو ناگہان یورخت ما بندیو بیماریتی ککلو دنیا تمام نوکران آغن شلو تمام ودیبان آغن شلو دباشہ تمام حکیمان آغن شلو رنگ رنگ دوائیان ایمان راکلے لیکن دو پیو دوائی باندی مڈور نشما دا بیماری دما دم رسیوا شنا پڑیر بیماری کی پما باندی بے ہوشی رالا پڑیر بے ہوشی کی مایو آواز اوری دلو آواز راگے چیز جم جارو قبض کئی اے دا اللہ رسولا پدے کے ناگہان اسرائیل علیہ السلام مدلو عیسیٰ علیہ السلام تو برمات اسرائیل علیہ السلام شکل بیان کا دا اللہ رسولا دیر مہی شکل بانی مال راگے اسرائیل علیہ السلام سر پاسمان لگی دلو خیلانی پو مزمک لگی دلے دو فرشتگان مرسر دی نور فرشتو دباغ فرشتو پلاس کی تریے دباغ فرشتو پلاس کی چڑی دباغ فرشتو پلاس کی ددو دہس پرٹ کی دا اللہ رسولہ رنبی شورے پما بانے بہور موکرلا پما دا جہنم سپرٹ کی راوا چولے اے دا اللہ پیغمبرا کچھر دہاغ اور میوزرا بمحدث مکبانی را پریدن ندے تمام اسمکی نبیر جوڑشی اے دا اللہ رسولا مات دا پرشتی روڑا نشوی زمانے روح قبض کو شروع کرو ما وطنی ما پریگی دہی وما دا تمام بابا شئی والے خما تسموائے وی مال یو سپیر پا محبان دی راک لچ دہوے درد اسم محفوظ کوما بعد داغی نیران بیا روح قبض کو شورو کرو ماوے اید اللہ مخلوقا کچھر مانن پیدی نزد دد چید اللہ پنار کے قربان کما
لیکن ماتا ہوئی پہ جواب ویلو کہ اے کم بختا اللہ رب الجلال دا ہندو پیرنگینا دا غیر مذہبینا دا بیدینا نا اللہ رشوت ناخلی دا صدقہ و دا قربانی دا مسلمان نا اللہ قبلی دا اللہ رسولہ پتر دوران کی اسرائیل علیہ السلام پنجب ما پسینہ بالکی خود لو اے دا اللہ رسولت ذات پاپ حق یو سر گئی رایادک مالک ما در کسان ولا دی تر ورسر لاسی دیو ما پتر باندی وہی دا اللہ پیغمبر پڑیر عذاب نزمان روح استرو بعد داغی میں ما پتفن راوا چولو زند قبرستان پر طرف بانی یوم دارم قبرستان کی دفن کما قبرستان کی چکل کی خود خپلوان لعن رالو نوکران لعن رالو وزیران لعن رالو پدرگن خلق دما کتول راغلی دی اب تنہا پدر حد کی پاتشما سنوار کونے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے ازم امتیانو تاسو دشبی او دور یاد لرئی لحال اشبہ یاد لرئی چکمش بستاسو پلحت ترم بیراجی اگر داسی سختش براچی نبت دین رانی سختش بتاسو یدلیون براشی بلدن حاغش بغیرنشی چی بکمش ببانی مسار لقیامت برپا کیجی اید اللہ رسولہ صد قیامت بحری بلحت پتور تیرو کی پروتما فدیکی ناگہان قرشتگان مال رانلو داوی پقدم غستو باندی بس مکش لیدلا فدی دوران کی مال رسیدلو دمادا کفن دماد وجود نظر اکلو مال کفن پلاس کی راک علم امرال لاس کی راک راتوی کم بختا دنیا کی دیڑ بدئی کی بھی آگ بدئی ملکا تنے کئی دکڑی آگنے کئی ملکا وہی معشول دولا دنیا کی بچما بجو قدمان بحیروا دا اللہ قدرت تدورا دا خدے دا قانون یوسزم پاتنو دا ذری پر گنام پاتنوا اگر بلا بلا گناما پخبر اللہ باندی نکلا کہ ماں پپلان کئی رب باندے پپلان کی ٹیم باندے پپلان کئی گھنٹہ باندے پپلان کی منٹ باندے دا گناہ کروا تمام گناہ نبی نکلو بادا گینا ببرشتگان ماں پر اوران دی سنو مان تپوس کئی مر رب کا رب دی سوک دے موت جواب کی تاسو دا محرب یہی ناگہان داوی پلاس کی اوبرو اقد اور جوشو دہار گرزبانی چی مال گزار راک دہار گزار سرد تحت سرا سردا تمام اسمت وزیدی جیرا پورتکم جیران تپوسکو ستادی کمیو دے ماوت وی جنن تاسوئی جیران گزار راک تمام اسمت وزیدی بعد داغینا جو سو گزارے دو علماء فرشتگان زمان لارن پدی کی ناگہانا کہ دیکھن دمان رخصت سنو پدی دوران کی ماثر رسم کی خبر شروع کرے رسم کی ماثر خبر شروع کرے ایدہ لا رسولہ رسم کی ماثر خبر کئی دسم کی خبر مولا مکی ماتنی ایکم بختا کلب چت پما گرزی دلے کلب چت پما باندی گرزی دلے زدیر خفکی دما مائی داس رن بالا راول چتا بالا مال پبتو باندی راکی اے دا اللہ رسولا اے دا اللہ رسولا داس مکمات وہی اے دا ایکم بختا اے ظالمتا پا دنیا کے گر گناہوں نکلیوی زمادی پا حغزات ربانی قسم کی کم رب ظلم کا پیدا کرما زبنم تا تدخد دشمنی حضور خیمہ دا اللہ رسول
مشرق و د مغرب ذکر آبان رایو ویشلا پختی خملا پختی دی کہ تمام اندامنا میرے زرے دشولو تمام اندامنا میرے زرے دشولو بعد آغینا چی کلد مادا تمام وجد ٹوٹی ٹوٹی زرے دشولو ز اللہ بیعجور کما ما پسی دو فرشتگان لاللو آگے فرشتگانو دا قبر نپور دکما یو طرف دا یورمائے ناگہان پما خوگی ہوادانیو لگی دلی ما چی نظر کنو نظر میں پاس دارشی برین بانیو لگی دلو پڑکی دیر جات خوشحال سما دالنا در رحمت نمی امید بیدا شلو پدی دوران کے ما جو قتل ندارش برین سرسلو کرسی لگی دلی پیو کرسی بانی ابراہیم علیہ السلام جلو گردے پدیم کرسی بانی موسیٰ علیہ السلام ناستو او پدیم کرسی بانی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جلو گردے اے دالا رسول دہاگے پدیم کرسی سرسلورم کرسی لگی دلیوا داغے بانیوں پر اشتناس دوچی داغے مالک ناموا داغے پلاس کیو زنجرو کہ داغے زنجریوں کری دی دنیا ترا پریوزی پدی پا مقدس لگا جسم مخلوق باد دا بطول حلاقی اے دالا پیغمبرا باد داغی نهاغی زنجر بانی مالک گزار راکلو آوازو کدا انسان جہنم پیو سی زید جہنم غاری لرا وستما دا جہنم پغار باندی ادرلما دمانے پولار باندی سرمن استلاپ جند نران سرمن لکلا دا دوزخ نیو ماری را بحر کلو زید ہر مار پخلتی ورکما جہنم پیولی گلما اے دا اللہ رسولا دا جہنم ود تبقیدی ود رجیدی درم بین نام حاوی دا ددرمی نام لزادا ددرمی نام جحیم دا دتیزمی نام سجیم دا ددین علاوہ ما ظنور ویدی چی دیو نام حکموا دپدر دیم کچی ورن نوتما ددرمی ندرمی نسقر تلارما دسقر نبیا جحیم تلارما دجحیم نبیا سجیم تلارما دا تمام تتیرا بان اللہ کتلی دا اللہ رسولا اگر تمام جہنم گرمیوں طرف تکا او دہا غیر مار پخلگی جکم گرمی و دہا غیر گرمی تد جہنم گرمی نرسید لائے تاغیر تد جہنم گرمی نرسید لائے اے دا اللہ رسول آئے بعد داغینا اللہ رب الجلال جل جلالو کو تمام دول دخل جو ورزولما ناگہان دما خوراک تا شوق پیدا شلو دیو جہنم تنم استما ما پاگی کیا وونو اولی دلا چاگی ترقوم میشی اے دا اللہ پیغمبرا کلچ ماہو خوری داگی تی خوالی میں پڑھائی کی پریبت الماند جہنم تمام عذاب لہی اصلا مادد زہر مالکان نوبوغ اختلی ناگہان یوچنی لبوت لما ماوی راسد دین دو دوستنا ما چی داغینو دو آغستلی او قبولنی گٹو کلو تمام وجد میں سرملی سرد ادکو پا دوزخ کی عبیدلو دا اللہ رسولا ما قتل کی مازم تسبیب مو باندھو عبیدلو سرگنی پر افسار بانی رو بیدلی دا اللہ رسولا بعد آگینا زیودا سی زیتا اللہ ورقتکما چلتن سوشتا علتن یارشتا علتن دوشتا علتن خوشالشتا ونراحشتا علت غم دے اللہ رب جل اللہ لکو مہر بانی بخل بانی بیا مہر ونو اے دا اللہ رسولا اے دا اللہ رسولا
دما جسم اللہ بیا جوڑ کنو سر تر پایا جوڑ شما اللہ رب الجلال جل جلالہ بیا بندو زخت واستما انترات اللہ رب الجلال جل جلالہ دا اور پڑی واشولے اورات ویلے کم بختا تاخوری رضابون لیدی دی عذاب سربد طول عذابون ہیرشی کلچی پا دوزخ والمخام اخشما اے دا اللہ رسولا دا حال پرو سرا دما دماغ اوشلو زلیبن شما ما زمی پسر کی پخودکاری بانیو لگی دل دا اللہ پیغمبرا کلچی حالا پڑی دما پخپو کی بیا دما ماز پستی نوبانی روتلو بعد داغین اللہ رب الجلال یو فرشتی پہ حوالکما آگے فرشتی دلا سونی علماء پہ جہنم کیو غرها غر لے بوت نمائی تی دہا آگے غر دہا آگے غر دروالے چکم دے دارو چتوالے چکم دے دیش در کارو پا مزل باندنے داغے پسر کی اویا چینی پہاڑ چینو کی مارانو لرمانان دی دہاغ ماران او دہاغ مارانو پخلقی چکم غاخون دی دہاغ غاخون اوال دسلو کانو پا مزل بانی اولی دیشی دغلائیو طرف تکا اے دا اللہ رسولا اغیل چلا کم زہر ورکلی کدہاغ زہرنا یو صاف کے پغم کبانی واپی وزی ندا تمام شعباد یو دا تمام شنبودی بتبو برباشی اے دا اللہ پیغمبرا پدر دوزخ بانی چکم دوزخی اور مخاموشی پہاڑ دوزخ باندے پہاڑ غرب باندے اللہ پا دوزخیانو باندے دورزی اللہ رب الجلال پا انسانانو باندے دورزی دریس و مرد جہنم راولی دیچے کلہا آگے غلبوت لما التبدروران دریس و کرت پا لمبو سوزلے کے درما بعد داغین اللہ رب الجلال لا بحرکما جوی چینی تے واسطو لما دہاغی چینی لمبائی چی دنو دسلو کالو کو مدن بانددا عیسیٰ علیہ السلام تلت موسک دہاغی چینی نمدت معلوم دے ودا اللہ رسولا او پریوت پزار زار باندی اجرلو چید اللہ رسولا دہاغی چینی سختی نسم بیانو لے دہاغی چنجاغی نگی چکم سختی دی کسل کالم نور پا دغی جہنم کی ترشن داغی سختی با بیان نکما عیسیٰ علیہ السلام پس مگرا پیوتنو بے ہوشی بے باندران اللہ مخمبارکی دوستو ندشنو گرے دوستو ندکشلو عیسیٰ علیہ السلام پا زار باندی اجڑلو دا اللہ رب الجلال نے درخواست کو کریمہ بندگان دا جہنم نوساتا لیکن آگہان چس شاشے بطیر شلا عیسیٰ علیہ السلام نہوش تشو ہوش واپس آگئے عیسیٰ علیہ السلام دیارا بیدار شو دید جمجا بادشاہ نتپوستی اے جمجا بادشاہ دارا تو داغینا مسوا اے دا اللہ پیغمبر داغینا مغضب نہ کر آگے تغضب نہ کریشی عیسیٰ علیہ السلام پر ملحل تدبان ستی رسول دا اللہ رسولا رنگ رنگ عذابنا می تیر کلو کد یو عذاب حالت بیانو مسلسل کال عمر بپکاوی خود عمر بدت ہوئے ماں چکل دگی چینی تبری وطن نظمہ پول دسوان دامنو باندی اور لگی دلو ما بچی یو اندام تکتل یو اندام بمی لکدو بو لکدو اور پور کبھی دلو اے دا اللہ پیغمبرا اے دا اللہ پیغمبرا
بعد داغین اللہ رب الجلال دا حق عذاب نو استما بل عذاب دے واسطونما حق عذاب دا سی عذاب دے جلتا پا وخبانی اور نبلیگی حل پا کوئی اختوبانی اور نبلیگی حل دا انسان وخروغری پا دکبانی دا انسان اور بلیگی حقی توڑو کی عذاب دے لیشی حق ورو کی عذاب دے نو داغی بیانن پسنو کالو جن خسمیگی اے دا اللہ پیغمبر بھی جاد حق چینی نرا بحر کما بل چینی تیواس دولمار چی حال چینی تبیت الاحزان ویلیشی دغمون کور و تویلیشی دغمون مکان و تویلیشی دغمون مرکز و تویلیشی دغمون جال و تویلیشی دغمون زی و تویلیشی اللہ رب الجلال بیت الاحزان تغرنما انت اللہ رب الجلال مال دا اوڑے و صندوق پا فرشتو بانی جوڑ کرو کہ پہاڑ صندوق بانی دا دیو نیاشت نظر کی گی ہاں شیطان راسر پا صندوق کی گیر کرو کہ کم شیطان ماسر دنیا کی اسی دلو باوتنی لعینا رب حلاک رب حلاک ما تا شیطان وچے کم بختا ما خودر کی پڑے نو چولے مادر کی وسعی نوا چولی ما خودر صرف تا پڑ کے وسوسا چولا اللہ دل خشت خشت سترگی در کری اللہ دل خشت وجود در کرو اللہ دل پھلو دماغ در کرو سما شمخنوی ولدی زما خبر اوری دلا اللہ رب الجلال جل جلالہ وما بانی دل تیو فرشت مقرر کلا دلتا مثلو کلو نبی کل پا جہنم کی پروتما دالا پیغمبر بعد داگینا اللہ رب الجلال جل جلالہ دا جانب آواد راگے کہ دا جمجا بادشاہ دا دین دو زخنو باسی پد کیو ددری خوبیری دا حاغ ددری خوبو دا وجنا بعد تفاضل کی بخل لکنوا دے دا دین دے نبور تکلی او دا دنیا عبادی لئی اوسی پیولا ربانی کی رئی پہاغ لارے کی دے چی پکملا ربانی لمائی علیہ السلام دیو پگلا تک کئی دا اللہ رسولا ما چکل دعوا بوری دن دیر خوشال شما اے دا اللہ پیغمبرا ما اللہ رب الجلال دا پرشتونا تپوش کرو کہ ما تحق دنیا کی دمانے کے اخائی ما تپ دنیا کی دمانے کے اخائی دا دے وجنو لمالکی چی دا جنت دتلو دا پارا سلور سیزن دیر لازم دی کلچی جنت تا جنتیان ننوزی دا جنت تا جنتیان پا خندا خندا ننوزی لیکن خلور قسم کسان چی کل جنت تا ننوزی دا دی پراتک باندی پا جنت تا خوشحالی نخندی یو آغا انسان چی دنیا کی قرآن سر من کری یو آغا انسان چی دنیا کی بربل جامی ور کری یو آغا انسان چی دنیا کی اگیل روٹی ور کری یو آغا انسان چی دنیا کی درمدان مبارک سر من کری لہذا دا جمجا پا خون کے دا جمجا پا عادتن کے دا جمجا پا کردار کی دا سلور سننا دا دسیزن خام خاملانی دلو چی دبو گل روٹی ور کولا بربند لبے جامع ور کولے او بقیران لبے پدرگن پیسی ور کولے باتا گینا دلہ رب الجلال بہر کما عیسیٰ علیہ السلام تو فرمائے لو ہے کو بیدارا تو تدکن پیغمبر امتی اے دا اللہ رسولہ زد الیاس علیہ السلام امتی ما الیاس علیہ السلام زمین زمانے پیغمبر لیکن ما دا رسالت نمانو عیسیٰ علیہ السلام تو فرمائے اسران واری اے دا اللہ رسولہ دعالا تو کچلا رضا جلال نبی عمر اللہ کی دا دنیا عمر تا دیر بس خیگما دیر ارمان کن چیز دا اللہ رضا جلال تخدعی پاندزان قربان کما عیسیٰ علیہ السلام دا اللہ رضا جلال پا درخبار کی دا سنپور تخلو رحیمہ دلو خدعی ندیل گے
دربار کی بدی حس کا میرا نشی پخدائی کی بدی حس کا میرا نشی در حرود کرم پدریا کی بدی حس کا میرا نشی زدت درخواست کن زدت سوال وزاری کوما یا اللہ سادی انسان نبی عمر ورکا اللہ رب الجلال پیغمبر اللہ سنپوت گلو دنت عیسیٰ علیہ السلام لگیا دے شند مبارک خدای انت کوپری پوری بخراب الخلی دنت عیسیٰ علیہ السلام سوال لکی انت استرگی رائے پر کوپری کیوں لگی دلے دنت عیسیٰ علیہ السلام دعا کی انت جبر آگا پر کوپری کیوں لگی دلا خود مرالو اخترالو تمام اندامن پمزم دیو یوراتلو تمام اندامن رالو ناگہان یو دم دم جا بادشاہ دلو عیسیٰ علیہ السلام دا اللہ رب الجلال نے درخواست کو عیسیٰ علیہ السلام دا اللہ رب الجلال نے درخواست کرلو دا پیغمبران شان اللہ رب الجلال نے پیغمبران سوال نرد کئی عیسیٰ علیہ السلام پا دعا بانے اللہ رب الجلال جم جا بادشاہ بیا جندے کلو جم جا بادشاہ چل کر اشہد اللہ الہ الا اللہ واشہد ان عیسیٰ رسول اللہ گوئی کون دا دی خبری چی نشتدن بالمعبود برحق مگر یو اللہ دے زمارب کو آگا رب دے چی ما مخن پیجن دلو اسمو پیجن دلو بے شک عیسیٰ علیہ السلام دا اللہ پا حق رسول دے جم جا بادشاہ اللہ رب الجلال دے عیسیٰ علیہ السلام فدعا باندی بیاتیا کالا عمر ورکنی بدیتیا کالا کی بیا جم جا بادشاہ دنیا تا محلب راگر بولے مسلمانانو دے عبرت مقام میں اتیا کالا کی بیا جم جا بادشاہ تمام عمر دا اللہ رب الجلال بند دین بغیر بلکار دنیا ندے کھڑے سروری کھونے محمد رسول اللہ فرمائی کچھر دا دنیا حیثیت دا دنیا مقام او دا دنیا مرتبہ او دا دنیا حقیقت دا اللہ رب الجلال کو حضور کی دماشی دا وزر عمرم ہے وہ انسان کافر تب پا دنیا کی گوٹی بننے میں ملوشے مسلمانانو دیر عبرت مقام دے معلوم دا شلا چی دا دنیا یو دا سی شید ہے چی دیکھ انسان پا دولت پاتی کے دیشی نے انسان پا بدماشی پاتی کے دیشی نے انسان پا بادشاہی پاتی کے دیشی اللہ رب الجلال دی رخ کل فیصلہ کری دا کل من علیہا فان اے گلوس لازال فرمائی ہر نفس چپ دی دنیا کی دیدا تمام دو بناشی ہوئی دنن نسل کا لوران پدی پہ خور کی پدی پاکستان کی نور خلق بابو دنن ندسو کا لوران دی نور خلق بابو آگا چخلق چل دلالو چی چابویل کور زمادے چابویل حجر زمادہ چابویل باشی زمادہ چابویل دارے لارے موٹر زمادے چابویل دکان زمادے چابویل مارکیٹو بازار زمادے ہر اخلق چل تلار یورا پیدا کی اللہ رب الجلال جل جلالہ دا سی خدیرہ چی پا کائنات چی سمر دی دا بتمام بنا کی کد دنیا سر دی ملو کا سنگ چی دنیا لزوان را دی دا سبتا لزوان راشی نمو نشان بدن پاتی نشین ویبقا وجه ربک ذو الجلال والاکرام اللہ تعالی فرمائے اے وما محبوبہ صرف ستاد ذات اللہ رب الجلال جل جلالہ ذات باقی چغد عزت و جلال خاون دے بادشاہان لارش پر کی فرق رانگے امیران لار ورس کی فرق رانگے دنیا ماداران لار دخدے قانون
کی فرق آنگے بادشاہی کی نظام کی فرق آنگے ربی زبج وندے مار مال مرد مرازی دلہ زغال بادشاہ مار دادا جمجا بادشاہ واقعی گنو چما بیان کرلا ہم دارنگی دانیال علیہ السلام میولی پلار روانو دانیال علیہ السلام بل پیغمبر دے اللہ رب الجلال دا زمانے پیغمبرانو تدخل قدرت نظاری خیر لکا سنگا چی اللہ رب الجلال دا مدینی منوری جانان محمد رسول اللہ دا معراج بشبانی دا قدرت نظاری خود لی دانیال علیہ السلام روان دے ناگہان پیو زنگل ورمخان مخشلو دلرین یو آواز رارے دا اللہ رسول ما طرف ترانی ربیشا اے دا اللہ پیغمبر لگزما طرف تراشے اسو خبری در سر کل غارما دا تکلیف کئی زما ترزای راشی دانیال علیہ السلام چی دا آوازون دنو حیران پاتشو گر چاہتے رگولش آواز دا کم طرف نرانے جاتی دوبارہ آواز دانیال علیہ السلام ربان شلو غرغے جبور یولوی قبر دے داغے دا پاسا یولوی پور پرتلا تعاو قربان اللہ رب الجلال دے پیغمبر جو قتل یو عبارت اتنی کلرے آغے دا پاس لگے توی دا پاس دالی کلے شیری ودا قوم عاد یو انسان ما اللہ رب الجلال جل جلالہ ما لدے دیار لسوکال عمر را کرو دے ما لدیار لسوکال عمر را کرو دون الزرما ودنکرو اتغر زما اولادو اتغر زما زامنو اللہ رب الجلال دے سر سر مال بادشاہ اما کروا دا بادشاہ پنشک مستما اللہ رب الجلال را باندی دیر نعمات کن دیر مہربان گئی کری اللہ دار فرمائی وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا اے زما بندگانو تاسو باندې چې ما کوم احسانات او کوم مهربان دی کړی په چره داغي شمارو کله خدای وایي زما انعامات په نشماري دا خلن انسان ناشکر دی چې دا الله رب الجلال پکار دی چې د خدای شکریا ادا کی رب العزت فرمایي ولقد کرمنا بني آدم ما پا تمام کائنات کی آدم علیہ السلام زیر عزت پور کر دے خودن انسان خپل عزت دا خور سر خور کنو دا کسر والی کونے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی زردے چی باسی زمان براشی زما امت بد پنزو سیزن سر دمر من کئی چی پنزو سیزن بتہیر شی صحابہ کرام دا سروری کونین نتبوس کنو فداک ابی و امی و جانی یا رسول اللہ جو صحابی را پورتا دا مدینی منوری دا جانان نتبوس کئی دا مدینی سردار حرب یزسیزنا کندی آقا مولا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی لو خلق بدنیا سر من کئی اخیرت بت نہیری جن سر بمن کئی مرد بت نہیری اے دا دنیا پا بنگلو باندی بنازیگی سنور کونے آنکھوں مولا فرمائے پا دنیا بنگلو باندی بنائیگی خبر بتی نہیں پا دولت باندی بمن کئی حساب کتابتی نہیں دا مخلوق سر بمن کئی خالق بتی نہیں زندہ دنیا پا محبت باندی خلق دمر رنگ شنو چی اللہ تی نہیں پا بنگلو باندی دمر میرسو چی دا قبر بنگلتی نہیں ردا بایدی دی بستانی رحمت اللہ نے نچاہتا پوسک
قربان آبادی تزماتا آبادی وخا آبادی کم دیدا بازیدی بستانی رحمت اللہ علیہ وطد قبرستان لارو خولا چی بچی آبادی دغدا وی بابا جان دل تخمر پراتی وی بچی ادا دل تگرچا پیر چی سمر آبادی دونی دا خو بکن ورانشی لیکن دا سے کلم نورانی من اخبری خبری لرادم دانیال علیہ السلام وی ما چی بہارے وی دا عبارت وی دلو چی دا سڑے وی ملا اللہ جار لسو کال عمر را کرو بولس درد ودن کریو اتذر دما بال بچو قسمہ قسم نعمتنا اللہ را کریو پکا دا بچ ما دا اللہ شکر ادا کرے ما داغے پزیبان دا خدای دا وکرلا دا خدای داوی تا تیار شما ربنا زعل جل جلالہ دنیا کی بلخدے نبریری پیو حالت کی بلخدے نبریری رب ویز واحد لا شریک ذات ما خدای زما سرخائی نرسڑے وطوئی چی اید اللہ پیغمبرا مالا اللہ رب الجلال پیغمبر را باستولو اور آگے پیغمبر نا تدیر نصیحتنو کرو چی اے باشا بخبئی دادا و پریگی دا تو بہو باسا اللہ بدت ما بیو کی سارو ما خام بدر پیغمبر مالا رات ملیو ما تبیرم رم نصیحت میں کولی لیکن ما دغی پیغمبر خبرو نمنلا دا زمین دا مسلمانان عقیدلا چی سوک دا اللہ خبر منیو دا پیغمبر نمنی دا مسلمان نشی پاتی کیدلے ما دغی پیغمبر دیر نصیحتو نوکل لیکن ما دا خبرو نمنلا حدا چی ہاگ پیغمبر لا سنا پورتک ماتے ازار کھلو ماتے خیری اکلی داغا غازار اللہ رب الجلال پما بانی انبولو اللہ رب الجلال دما پما بانی قاسالی را وستلا دخبے قدرتن تگورا دما پباشائے کی جسم ربسنو کل تباشنی دما پباشائے کی جسم رشنیونی پول تباشنی زما پا باشائے کی جسم رشتون نپراتو دگانو دغلو رگدانو نتباشولو چمورا دی تیری دلی زما پا باشائے کی دانم پاتی نشلا خلق زما دمدنو تختی دلو نارین زما دمدنو تختی دل زنان زما دمدنو تختی دل دخوار آکسن ملاوی دل زما پا کور کی اتزر بی بیانی یو دی دی ملاسر پاتی نشولو دولزر نودن کل دولزر بی بیان امران لارنو اتزر زمازانو اتزر زامن امران لارنو داسی دیناری رابان اللہ لگون چیسو پم نزدین راتل ما گیر چاپیر قلا کیوں قتلو ما تسوکم نخکاری دے ناگہان یغبی انسان زمادر غازی لراغے داغ پلاس کی دانی بھی داس کی یونو خیمی ولد حقت دانو ڈکتے دا اللہ پیغمبر محرطوی دادانی مال رورا دیو قدم دیو دانے پا بدل بدل یو ملغل ردرکما لیکن مال حق دیوی دانے پا بدل باندے دیوی ملغلی پا بدل یو دان ذکن راتولا چی ملغلی حلوے ملاوی دلے خورے دما پا وطن کیو دانم ملاوی دلو دچے کل پوشن بچی اس میں باشائی نورم خیابی ما دگاون ملکن سرادتو ساتلا آسدان دمالارلو اغی ما تدخل تنغلو میں وشورو کلا بابا پلکنو کرو بانی واغشتلی پلار بدانی لی میوی برا روانی کچھ قافل بدما ملترو رسیدلو او دما پسر حد بداخل شن اللہ رب الجلال بد طول نخوری جور کرے ذکر ابن عدال فرمائی ان بطش ربک لشدید اے دما پیغمبرا دما دے بندگان تنوایا چی دما رب فرمائی بشکنی ورستاد رچی دن دا دیر سخدی
اللہ پیغمبرا گیر چاپیر پما بان نور امور تیروتی تمر لگرا باندی رالا چگا تمام گمنا مہیر شلو اگا تمام پریشانی مہیر شلی اللہ رب الجلال پلوگ کی ممتلا کمائن پدگی لگلوگ کی ماہن مرگرانو او زد قہر پدا اللہ رب الجلال پا قہر باندی گیر شما او پہمغ کفر کی دنیا دلالما اے داللہ پیغمبرا ما خود دنیا کی عبس دن تیر کلو زماد جانب دا پیغام خلقلو سوا وطوائے چما دا سی باشو مدلو چداغن دیار لسوا کال عمر پکار راگے نے دو نظر دی جانے پکار رالنے نے باشی پکار رالا نے اطور زامن پکار راللو نے نوکرانو طبیبان پکار راللو وطوائے چی دا دنیا پا محبت کی رنگ شئی دا دنیا پا فریب کی ران شئی اے واللہ تا محقی چلا دا نیزتنا درکی مسلمان اللہ کرے دنیا پسلی ونے روانے دا دنیا پا محبت اللہ کرے رہے دا دنیا پا محبت محمد رسول اللہ کرے رہے دلن گورے دنیا سر دمر من پکار دا چی سمر در سر من کئی اے سڑے تاثر دی وفائی کی داغ مختب من گورے دنیا انسان سر حس وفا ند کرے دنیا بے انسان سر حس دوستی ند کرے بادشاہانو لے پمخ سپیر ورکڑی دی او گنود لحطو تروت ورکشی دی عثمان غنی رضی اللہ تعالی ہو بچی کل قبر لراغے قبر خیال سنفت دا قبر خیال خوب یا عثمان غنی رضی اللہ تعالی عنہ ساتلو چکلب مبارک لحد لراغے او دا قبر دا پاس بودنی دلو دمر بے اجل اللہ چی مخمارک بے دا اخکن ڈکشلو گر بے دا اخکن ڈکشلا چاوت غیب لو پتا بانی خدنی آتی دا جنت دیوے شوے دا قبر نوالی علیگی وی ما یورد دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نوری دل دی دادا خیرت دا منزل مرون بے منزل دے اگر چدن تک کامیاب شی اگر پا تمام منازل کی کامیابی ننبادی مسلمان وئی زمانی کدر خسرے تیر شیرے دما پلانر خسرے تیر شیرے داکک دا گلوندی کی حشت نشتا چی دا مول پلار دنے کئی اثر پر انسان بانی پروتوی لیکن بل طرف تراشا کشرت دعوے چھ نرموس کلما نبر جنسما نبا اللہ یادوما نبا محمد رسول اللہ یادوما نبور بلو یا ساتئی چھ حغدے کی دا انسان بے اخبر عمل پکاری سرور کونے محمد رسول اللہ فرمائی ویدہ قبر انسان تروزان آواز نکی چھے اے دا اللہ بندہ زدیوں والی کور اللہ سر مرگرے راولا زدگا من کور اللہ سر خوشحال روڑا زدتیرو کور اللہ سر رنا روڑا زدغم کور ما زدماران نربان کور ما داسی ورز براشی چی نبدر سر یاروی نبدر سر دوسوی یک تنہا بدماغی گی لراش و دمر گیڑی بدی تحقیق کی پرتیوی عثمان غنی رضی اللہ تعالی عنہ فرمائی وی اصل کی بعض خبر داس اشتدے گلنو چی دہاغی ظاہر چی دے نواغی فضیلت لری و باطل کی پاغی بانے عمل کول فرض دی رنبی خبر عثمان غنی رضی اللہ تعالی عنہ کئی دا قرآن فرمین کول لئی فضیلت لری و پا قرآن باندے عمل کول فرض دی عثمان غنی رضی اللہ تعالی عنہ فرمائی وی گلنو دنے کانو خلق خدمت کول دی فضیلت دی
خدا نیکان خلق په نقش قدم باندې چلو دل فرضي بلنو وی مر یادول لوی فضیلت دے خدا مرد پار تیارے کول دا پر انسان باندې فرضي وی دا بیمار کو سیلت لوی فضیلت دے خدا بیمار میں عبرت آغستان فرضي معلومت آشبنو مرد یادول لوی فضیلت دی و اثر سید مرد پار تیارے پکار دے کلچ سروری کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بی بی فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہ چد تمام بجنت بی بیان سردار دا قوم اولاد سنگتور دا قوم اولاد صدقور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم باندے دمرگرانوا چا قوم اولاد ہر دن تندے مبارک بار بار کنولو کلچ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہ و باشلا ابی ذر غفاری رضی اللہ تعالی عنہ ابی ذر غفاری رضی اللہ تعالی عنہ لحد کو نستول رالنو لحد کا نستول رالنو وی لحد آئے مبارک بشا نند غیگتا دا محمد رسول اللہ مبارک روانا نند غیگتا دا حسنین و عبیدہ روانا نند غیگتا دا جنت دا بیان سردار روانا نند غیگتا دا خدیجت القبرى رضی اللہ تعالی عنہ بی بی روانا نند غیگتا دا شیخ خدا رضی اللہ تعالی عنہ بی بی مبارک روانا اے قبر مبارک دشا قبر العاد راجی زد حسب نسب زینیما زد حسب نسب زینیما زد عمل زینت دنسان عمل خشتلی نزوت دلت بجنب بابی چجوری گما ددی بجنا کشر دنسان عمل خرابی نزد دوزخ بکند نیو کندیما سلوری کونے مولا محمد رسول اللہ فرمائی قبر یاد جنت باغی چونے باغی چلا یاد دوزخ بکند نیو کنددا دا دوار خبری دا قید و جہان پقول اقدس بانی ورین آقا مولا فرمائی بچے دا معراج بشملا مکان تکلما بچے دا معراج بشملا مکان تکلما ما موسیٰ علیہ السلام قبر کی ہوئی بچے والا رمول کولو باغر پار اللہ دا جنت باغی چگر بولوا او یاد دوزخ بکند نیو کندیما آقا مولا پیو قبرستان بانی ورگے دا حدیث مبارک دے چکل پا قبرستان والمخابق شیم سلام پہ باندی چوئی رسول اللہ مبارک پا قبرستان باندی آئے گے پیو دو قبر نخواتا قوم مولا ادریدنو سلوری کونین تاجدار حرم کجریو سانگرہ ماتک للا پنہل باندی سرک للا منے پیو قبر باندی ادرلا منے پبل قبر باندی ادرلا سلوری کونین تاجدار حرم فرمائے پدے دارو قبر کے عذاب ہوئے دا قبر ادنا عذاب سمرنے ننسی دنیا کی یو سڑی باندی رحمان لگی خلق پغر پر روپی ورکی چی دمادی زیل رمان ورکوا دمادی رول رمان ورکوا دمادی لگلار ورکوا اے گلنو دبی دنیا ہو حس سزام ندا سزا دا قبر سزا دا چی داغی ادنا عذاب دا طول نور کوٹے عذاب داغی یو کم سلماران دی بچر یو مار دی دنیا ترا مخانخشی او پا مقدس مکبان نساوالی بطرون دا قیامت را پا دیز مکبانی شنبو تیزر دلشی اے بلنخ پلی خبری لرادم آقا مولا صحابی کرام تبخراوارونو
پدے دو قبرنو کی عذابو دیو بدورو بولو دستاس کو نظام مساتلو لا پروائی دے کولا 14 دے کنو جادو 10 نو چولو چھوڑ کو 14 دے مات کر جادو 10 نو چولو او دابر سڑے چگل ہو دا اللہ رب الجلال جل جلالو پا دربار کے بڑیا ساتھی دٹون میں بدترین انسانی موسیٰ علیہ السلام دا زمانی پیغمبر دے اگر اللہ رب الجلال جو جلیل القدر پیغمبر قوم لڑا دے قوم ترید اللہ رسولا اللہ نے درخواست کچ اللہ پمیبان باران برحمت کی موسیٰ علیہ السلام اللہ تا درخواست کو دا اللہ لجانب درخواست راجی اے دا پیغمبرا ستا پا قوم کی او سرے دے داغی وجند پتا بان باران نکوما تستا پا قوم استا پا امت بان زما رحمت بندے اے زما رب کریما حل سرے سو دے مات الخیا استا پا قوم کی او چغل خور سوئی دار دے وجند استا پا قوم بان زما باران بندے موسیٰ علیہ السلام درخواست کو رب کریما على سرے ما پوخایا وید ما پیغمبر عجیب انسانی چپکم خبر بانی زخب کی من حق خبر دے پخبل سنگو کما کذتا تاغ سرے خم بیا خود پخبل شغل خوری کرانما اید ما پیغمبر دما قدر باکی شغل خوری دلی جرم دے نم مسلمانان دیو بل پغخ لگیا دی نم مسلمانان دیو بل لجدت راشو کئی حیا راشو کئی بے انسان پا دولت باندے حملی دی بے انسان پا عزت باندے حملی دی بے انسان پا عبرو باندے حملی دی بے انسان پا حیا باندے حملی دی اے گلو یا سادئی کلچ سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دارفات پا میدان کرن بے خود بنستلا ندیو فرمائے چی گلو سنگا دازے محترم دے سنگا دامیاش محترم دا سنگا چی دکابی حرم محترم دے دارن پتا سبانی دا مسلمان رو عزت دا ظلم محترم دا جن دا مسلمانانو پا ملک افراد فشورو دا بنادان شروع دی بدملی شروع دی شراب پوری شروع دی گمراہی شروع دی اے گلو یا ساتی دا گناہ بچنور امت کل پاگی بالنا دابرا وستلو اللہ کو مونگا مولت را کرے رے ندا خاطر دا محمد رسول اللہ دے سلوری کھونے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر کبھی سانگا گزایا کا ہمیں پیو قبر بانی ادرولا ہمیں پبل قبر بانی ادرولا اور اے فرمائل تر سو پور چدا سانگش دین پبل بانی بازاب کم دی گلو پبی بانی بازاب کم دی دہائی دنیا بل کوٹے عذاب چی اسلام سمک دباوئی انسان چی لحد تکوشی دانے کا عمل انسان مسمک دباوئی بدعمل انسان مسمک دباوئی نیک عمل انسان چیزمک دور کشی بداسمک وطوئی مبارک دشائے ہر کل راشی تب چی دنیا کی پلا گرزی دن زبڑی رخوشحالو ما بفخر کولو چی تب پلا گرزی دلے دالنا بندگی بدی کولا اس زماغی گی لرائی اس گور چی زبر فرسسلو کولا کتاب للکی وی دا قبر و تاویا گز کلوشی بل حدے کی راوی وشی دا قبر و تراغی پوری کلوشی ترسو پوری انسان نظر لگی او تر آویا گز پوری و تگر جا پیر دا جنت پالی لو بریگی چن انسان بدعملی اور انسان لحد تک پسکریشی ندا قبر و تاواز کئی اے کم بختا حلاکت دی تالا تب چپما بانی دروی دی
باب د مسلمان دینت مولا د مسلمان حیا بیا غستلا د الله نا فرمانی دی کولا او زماغی گلرالی او زماغی گلرالی زبتا سر داسی عمل کو مچتا د اللہ خدای سر بندشی حدیث مبارک کی راوی وینا گہان پیدا قبر دمرا راغمشی سرور کونین و اخبری گتی مبارکی دلا سن پیو بلتی والکونے سرور کونین پر من دلرنگ پی بانی دا قبر راغمشی و دا پختی ولیوزیشی اللہ رب الجلال جل جلالہ دی ددغ سخت منازل تیارے من کی پیدا کی ربنا دایا مسرد حالی قبر دتیرو غم پیدا کا مسرد لحد غم پیدا کا مسرد آخرت غم پیدا کا مسرد قبر محبت پیدا کا من بحال سخت تیرونو ساتا فلحد کنو من بیتی دار محمد رسول اللہ سر نصیب کا یا اللہ من دا قبر دا عذاب نو ساتا من دا حشر دا عذاب نو ساتا من دا پولیسرات دا عذاب نو ساتا من دا جہنم دا عذاب نو ساتا رحیمہ بدل دلی دے کرم دلے دے کمدے چھ مسلمانان گرفتار دی مسلمانان پر تکبیر کی رتل مسلمانان امداد کا یا اللہ جی کیوں خیر بھی نبی بد مذہب دی یا اللہ تو ہدایت نصیب کا یا اللہ تو ہدایت نصیب کا یا اللہ تو ہدایت نصیب کا او کہ ہدایت پر نصیب کی لیے کو مسلمانان ظلم کے لیے یا اللہ پہ حضبی دن نیستو نابود کا رحیمہ دخل جاؤ جلال بخاطر مو دا آخرت دا حقیدن کدن دا آخرت دا سختو نمو ساتا او پا وقت دن کدن کی یا اللہ بنی دا ایمان زیرے نصیب کا دا خوشحالی زیرے منصیب کا دا جنتو زیرے منصیب کا زکت انسان کل دا دنیا نرفستی بے خپل مقامیات قبر کی خپل مقامیات